فصل دیت اللہ تعالیٰ مگر ریٹ کے دس زیادہ پریشان اے عرش والے ژے معلوم ثک مسبب الاسباب ثک صحیح اسباب تھاون وول اگر ثک کھانایا اس باغ بغور اگر ثک کھانایا امہ دکان بغور مگر اس امن ٹوٹ پھلن پہ نظر مگر اس ثی بنمت ماتحت الاسباب اس یمن ٹوٹ پھلن پہ نظر اس زراعت پہ نظر ہرگاہ نقصان گو اس گو وقتی طور پریشان اس گو وقتی طور کمزور مگر ثیم یھن پن بند پریشان کر اے پریشانی حالن ہن پریشانی کا آن والے پروردگار ہائک نہ سنس زراعت برکت کرکٹ آز سنس زراعت برکت کرکٹ آز سنس باغات برکت کرن آز مسلمان آزاد کر دیکھ آز سانی ورگن چنائی دار پروردگار کاسک نہ آز پریشانی پروردگار کرن آز مسلمان کامیاب و کامران آمین یا رب العالمین.